ناوێ خودێ مەزن و دلۆڤان، ئامادە بووێت بەڕێز، مێوانێت قەدرگران، لێرە ناوێ جەناب سەرۆک مەسعود بارزانی بخێراتنا هەنگوت کەم بۆ بارزان. ئەڤرۆ خۆشحاڵی و مەپێ چێبی پێشوازیەل کاک حەکیم تەمۆ و دکتۆر ئەمین یوسف ئیبراهیم و هەواڵێت وە بکەین. به ناو خودی گەورە و مهرەبان. پێشەکی سەر و ڕێز و نوازشا بۆ جەنابێ بارزانی نەمر و کاکە ئەدریسێ هەمیشە زیندوو و هەمە شەهیدێت کورد و کوردستانێ داد نوێنین. ئەس وەکی حەکیم تەم و سوار بەڵێنێت دەین کە تاکو مردنێ خزمەتا ڕێبازا پیروزا بارزانی و پێشمەرگەی دڵسۆزت ڕێبازا بارزانی بین. پشتیوانێت جەنابێ ڕێزدار برا گەورە و مەسرور بارزانی بین و بۆ خزمەتکردنا وێ ڕێبازا پیرۆز بەڵێنێت دەین لەژێر سیبەرە وێ ڕێبازا پیرۆز بەردەوام دێبین کو هەمە خەلکێ کوردستانێ چاوەڵ بن سیبەرە وێ ڕێبازی حەسایەوە زیاتر و زیاتر خۆماندی بکەین، دەرک دەرک لێ بدەین بۆ خزمەتکردنەوە وێ ڕێبازێ و خەلکی تێبگەینین کو ئەو ڕێبازە چەندە پیروز و چەندە مەزنە. لێرەوە متوێت سوپاسیا بەڕێز جەنابێ شێخ بابۆ مەلا مستەفا بکەم کە هەمیشە پشتیوان و هاوکاری مەبیە. بە ناوی خوای گەورە و میهرەبان. میوانان و بینەران و بیسەران، سڵاوی شۆڕش و زانست و خەبات و تێکۆشانتان لێبی. ئەزیزانی من، خوشکان و برایانم لە هەر کوێیەکن، ئەی ئەوانەی دەمانبینن و دەمانبیستن، من دکتۆر ئەمین یوسف شوانی ئەمڕۆ لێرەین بۆ ئەوەی بیسەلمێنین و پێتان بڵێین ڕێبازی بارزانی عەقیدەیە و بیر و باوەڕە، لە سێ بنەما و کۆنسێپتی سەرەکی پێک دێت. یەکەم خواپەرستی و خواناسی ئەم ڕێبازە، دووەم نیشتیمان پەروەریە، سێیەم مرۆڤدۆستی و پێکەوە ژیانە. من وەکو دکتۆر ئەمین نوێنەری سەدان خەڵکی بەتوانا و لێهاتوو لە سێکتەرەکانی تەندروستی و ئەندازیاری و پەروەردە و گەشەپێدان و گەشەپێدانی مرۆیی هاتووین پێتان بڵێین ئەمەیە ڕێبازی ڕاست، ئەمەیە ڕێبازی کورد و کوردایەتی، ئەمەیە خەمخۆری گەلی کورد و خەمخۆری وڵات و نیشتیمان. باوەڕمان بە بنەما جوانەکان هاتووە. ڕێبازی بارزانی لە نزیکەوە دنیایەکی تەواو جیاوازترە لەوەی باس دەکرا بۆمان. خوشکان و برایانم لە هەر کوێیەکی ئەم کوردستانەن، تکایەکتان لێ دەکەم وەک برایەکی بچووکتان گەورەیی بنوێن و گەورەمان بکەن، ئێوەش وەرن بۆ ئەوەی من پێتان بڵێم ڕێبازی ڕاست چییە و کێیە. من پێتان دەڵێم خەمی جەنابی سەرۆک و کوڕەکانی چییە و چۆنە. جەنابی ڕێزدار شێخ بابۆ مەلا مستەفا بارزانی لێرەوە سوپاسی دەکەم، شەڕەفێکی گەورەی بە ئێمە بەخشی کە ببینە خزمەتکاری کورد و کوردستان. ڕێبازی بارزانی و پارتیمان پێمان دەڵێت سەرکردایەتی ئەرکە نەوەک ئیمتیاز. ئەوەش وای لە ئێمە کرد ئەو هەستە بۆ تاک بە تاکی ئامادەبووانی ئێرە دروست ببێت. من لێرەم بۆ خزمەتی ئەوانەی کە خزمەتی کورد دەکەن و خۆیان بە خزمەتکاری گەلی کورد و دۆسیەکانی کورد دەزانن.